بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وشنام بات ئے و زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا وشیانی گوما بات ئے۔ مڑاہدار گوشداروکاں، اے دیوان پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے توار ءَ سرکنائینگ ءِ ذمہ واری گون انت مروچیگی مئے پینل آپریٹر و کیپٹن دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ۔ ہمے داب ءَ مزنیں شنگکاری ءَ سراج الحق، وسیم اکرم، ثاقم لال و آصف مراد ءِ ہمراہی ءَ محمد الیاس کہ مارا آپریٹ کنگ ءَ انت و اودا نگران انجینئر ابرار حسین درازئی انت و ادا مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ ربیع الاول، ربیع الثانی، او جی، ربیع الثانی ءِ مروچی 3 تاریخ بوتا، 1444 ہجری بوتا۔ مروچی کہ روچ دو شنبے ئیگ انت۔ مڑاہداراں، اے دمانا ما ہم گوں شما ساڑی انت و گوں شما گپ و گال کنگا ہاں۔ یک جستے مروچی ما ایر کنیں، شما جست ما بارہا ایر کتا، باریں شمارا پدا چیک کنیں کہ دوک، یکے ءَ را گوشاں دوک، اے چونیں ازبابے و پہ چیا کارمرز بی و چی ءِ واسطہ کارمرز بوتا یا چی ءِ واسطہ کارمرز بوگا ایں۔ اے دوک ءَ را در بگیجے و بیارے مارا بیدی دانکہ ما پوہ سرپد ببیں۔ ہمے دابا ما چیزے گپ و تران ہم دیوان ءِ توکا کنیں۔ مڑاہداریں گوشداروکاں، گوشنت کہ پیسہ ہما صابون انت کہ مرچیگیں زمانگ ءِ ہر قسم ءِ داگے بہ بیت و یک، ما گوشاں چلے بہ بیت، آئی ءَ را صاف کنگ ءِ صلاحیت ءَ داریت انت کہ آئی ءِ کرا اگاں گیشاں چہ گیش زر بہ بیت، بلے آ آئی ءِ ہیبان ءَ چیر دنت، ہمے زمانہ ءِ اسٹائل گوشگ بیت انت۔ بزاں پیسہ ہما صابون انت کہ ہر وڑیں داگانا کہ استیں شودیت و ہر وڑیں چلارا در کن۔ اگاں یکے ءِ کرا زیادہ بہ بیت تو آئی ءِ ہیبانا مردمانی کرا، مہلوک ءِ کرا، زمانگ ءِ کرا آئی ءَ را اسٹائل رنگ و دروشما پیش داریت انت۔ جی۔ مڑاہدار گوشنت کہ زانت و کرد، قومانی کردار انفرادی یا اجتماعی، آہانی سیاسی و راجی زانت، آئی ءِ دود و ربیدگانی فکری نظریاتی بنیاد و اے درہا یک جاری عملے و یک نیمگے ہم لسونی نشانہ ہم دنت و دومی نیمگا فرد یا قوم یا افراد و قوم ءِ وت ما وت ءِ نسبت ءَ پیش داریت۔ ایندگہ بازیں کرد، چونکہ جغرافیائی بندش باں، گوں ایندگہ قوماں تعلق داری یا کہ جنگ ءَ درابنتیں یا کہ جنگ ءَ درابنتیں، ہر قومی ءِ وتی یک ہاسیں پجارے ہم بیتیں۔ و آ پجار چہ ہما قوم ءِ گہیں بچانی کردار ءَ ہچ بر جتا کنگ نہ بیتیں۔ قومانی زانت ہر رنگ ءَ کہ بہ بیتیں، فرد ءِ کردار ءِ اہمیت چرائی ءَ گیشینگ بوت نہ کنت۔ و پمیشکا قومانی تاریخی کردار اگاں پہ جنگ، اگاں پہ بیرگیری و کینگ، اگاں پہ فلسفہ و حکمت، اگاں پہ سروکی و حاکمی، ہر رنگ ءَ کہ بچارئے وت ہما قوم ءِ اجتماعی زانت ءِ منتوار انت کہ آئی ءَ قوم ءِ مڑاہداریں بچ دیما برنت۔ و چاگردی دیمروی ءِ پڑا نوجوانانی کرد ءِ بارہ ءَ مرچی ما گپ جنیں کہ مئے چاگرد ءِ توکا، چاگرد مئے پر و چکاریں گوں نوجواناں و نوجوانانی کرد ءَ ما چون گندگا ایں، آیا آ نشہ ءِ سل و سلگتیں شمک ءِ آماچ بوتگاں یا کہ بے روزگار انت یا کہ کاری مردم انت، اے بابت ءَ شما مارا گوشت کت کنے۔ وتی ٹیلیفون ءَ وتی دست ءَ مہ پلت، من ٹیلیفون نمبر 0852414370 ءِ سرا شما گوں ما جوڑت کت کنے۔ مڑاہداراں، دیوان ءِ بندات ءَ یک وشیں ءُ زیبداریں پربندے ءِ جہد کنیں کہ شاہمیر سبزل ءِ کہ بے وفا تو بے وفا ئے، کنے وعدہ تو نیائے۔ یقیناً اگاں بے وفائی یا ما بچاریں کہ بے وفائی مارا چاگرد ءِ توکا جوانیں رنگے ءَ گندگ بیت کاہنتیں ءُ چاگرد ءِ توکا بے وفائیں مردم ہم بنتیں ءُ ہنچیں با وفائیں ہم مردم استاں۔ بلے شاعر کہ وتی شعرانی توکا پربندی، عبدالرشید ڈنڈاری اگر رندترا تو جنے یا کہ کٹین نہ کنے ءُ سوتا چی رند پر مان تو گپ جناں، تو چے گوشے باریں؟ کارچ گوش نوں تئی دستاں۔ تو چے گوشے؟ ہاں؟ کٹے نہ کنے؟ بلے چلی۔ کٹے نہ کنے، بلے چلی۔ فی الحال سوت درت کا؟ سوت درت کا، بلے اے فون کہ ما گپتا ایشی ہوار کنے، پدا بلکنا نہ لگیتے۔ عبدالرشید ڈنڈاری، ما یک جستے کتا کہ جست مئے اے رنگا ایں کہ دوک یک ازبابے، اگاں زانے بگو من زانینی۔ چو پیر بخش ناز ءِ وڑا چو رسگ ءُ گسگی مکن، 75ی ہما بر۔ سلامت بات ئے خطیب جان، اللہ وش وش دل کنا۔ جی، جی۔ جی، او ما زانینی ہو، پہ تئی اطلاع کنی، ادا تو ہستے گوشتگا جمادی ربیع الثانی، بلے اے جمادی الاول ہستے، ماہ 3 تاریخ مرچی۔ اے ربیع الاول، ربیع الثانی بی۔ جمادی الاول۔ جمادی الاول سر، انو جمادی الاول۔ جمادی الاول، جمادی الثانی، ہو۔ گڑا ما رداں یار۔ منا تو اصلاح کنگا ئے، تئی لک منتوار۔ بلے انگت ما ایشی چارے، اصلا ما نچارتا نا، مرچی ما کمکے چوت کار یا دزگٹ بوتگو، بلے ما گوشتا ربیع الاول، ربیع الثانی بی نا، ربیع الاول بوتا، ربیع الثانی۔ دوئیں ما شتگا، انو جمادی الاول پدا دیمے جمادی الثانی بی۔ گڑا آ ربیع الثانی بوتا، کنفرم اے جمادی الاول ایں۔ تو سالانی نام ہمارا گوشت کت کنے؟ اسلامی سالانی نام۔ جی، ہو۔ بگوشی بارے۔ محرم، صفر، ربیع الاول، ربیع الثانی، جمادی الاول، جمادی الثانی، پدا رجب، شعبان، رمضان، ذوالقعدہ، ذوالحج۔ واہ، ماشاءاللہ۔ ذوالقعدہ، ذوالقعدہ، ذوالحجہ، بالکل۔ اولی ماہ محرم الحرام ایں کہ بندات بی۔ اے یک باز جوانیں چیزے کہ تو مئے اصلاح کت، او یقیناً ما اشتا ربیع الاول زانگ بوتا، بزاں آ ربیع الثانی بوتا، پمیشکا ربیع الثانی ءَ چہ رند گڑا جمادی الاول کیت، پدا جمادی الثانی۔ بلے باز گوشی ربیع الاول، ربیع الاخر، و جمادی الاول، جمادی الاخر۔ تو مارا تچک ءَ دات و تاریخ بھی سہی انت تو، اگاں نا ما انچو دور داتا مارکیٹ ءَ۔ تاریخ سہی انت۔ شر وجہ۔ نوک ما وزیدی، بلے تو مارا گوشت گوں تئی گوں دل ءِ جہلانک ءَ منت واراں، تو ہم مئے استاد بوتے و ہمے ڈکا اتکے تو مارا گپت۔ چاگردی۔ نا، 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 وجہ مئے دل باز وش بی کہ مئے یکی ردی ءَ بگی مئے اصلاح بکن۔ قابل احترام۔ نا۔ اے شمئے، اے شمئے۔ پر میرے سلام واجہ لال بخش دوستی نہ راستے برسا کہ آ مدامی تئی پروگرام ءَ گوشداری تو منا ہم کال کنت و تئی بارہ جست و جو کا۔ بہرحال منی نیمگا گپ پڑے لچے کچے سلام، کیارا؟ لال بخش دوستین۔ لال بخش دوستین آرا، لال بخش دوستین ترا گپ پڑے سلام، لال بخش دوستین سرباتاں۔ او یقیناً تو مارا گوش دارگا اے دمانا ما گوشاں گڑا تو بے وفا ئے نا، تو مارا فون نہ کنے۔ رشید جان، تئی لک منت وار آہگی گوما جوڑگے۔ سلامت بات ئے، واجہ منت وار۔ منت وار، منت وار، منت وار۔ گوما جوڑتگ عبدالرشید ڈنڈاری ٹیلیفون لائن ءَ، بلے گوشتے ما کٹی نہ کناں، پرچہ کہ منی نمبر نہ لگاں، برے برے مارا پلے پشت اتکگ کالے کتگا، بلے چوش کہ ما یک سوتے ندر کنیں، لال بخش قومی نا، لال بخش گو، لال بخش قومی گو، لال بخش دوستین، لال بخش دوستین ءِ ناما، عبدالرشید ڈنڈاری ءِ ناما، وتی کلیں گوشداروکانی ناما، وتی درستیں گوشداروکانی ناما، درستانی ناما اے جوانیں پربند شاہ میر سبزل ءِ کہ بے وفا تو بے وفا ئے، کنے وعدہ تو نیائے۔ یقیناً بے وفائی شریں عملے نہ ایں۔ اگاں مردمے کہ وعدہ کن، گڑا آ وتی وعدہ ءَ پیلہ و سرجم بکن، پرچہ کہ ہستیں دور ءِ توکا مردم بدگمان مہ بیتیں۔ اگاں تو یکے وامے زورے، ہما واما پہ وہد تو آئی گوما وعدہ و قول و لبز و قرار کتا، گڑا تو مروئے مدیئے، اے ہم یک بے وفائی یے بہ بیت۔ و دومی نیمگا یکے تو گندوکا، یکے تو چارگا، یکے تو ملگا، یکے گوما تو گند و گدارا کہ روئے، تو آئی را وعدہ و قول و قرار کہ داتا تو پدا مرئے، گڑا اے یک ہم بے وفائی یے بیتیں۔ چوکہ من میرو ءِ لڑا گنداں بالگتر گورانی چراگ جنت۔ بزاں اے شگان ءَ پہ میرو ءَ کہ آئی ءِ کمزوری و آئی ءِ نالائکی ءِ سبب ءَ بالگتر برباد و ویراندان بوتگ۔ و بالگتر ءِ ڈن و ڈگار یک برے پدا رستر و گورانی چراگ جاہ بنت۔ و یا دژمنانی آماچ بنت۔ پمشکا اے بتل ہما روچ ءَ رواج گپت، چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہیں۔ نوں میرو نامیں یک مردے کہ بالگتر کیلکوری بندگاہ ءَ کہ آ نندوک بیت و آ اود ءِ میر و معتبر بیتیں۔ گڑا اے جاگہ ءَ کلکوری بندگاہ ءَ گوشگ ءِ ردا، لیکہی بنیادانی ردا کہ ما انچو اشکتا کہ ادا اودے نندوکیں مردم خدا گندی آباد کناں، گڑا ہرچی کہ آپ بنتیں، ڈیمے جوڑ کناں، یک حوضے جوڑ کناں، گڑا ہمے حوض ءَ چہ، ہمے آپ ءَ چہ کہ ایشاں بستے بستگ و ہمے بند ءَ چہ آپ دینت و ادا کشار جوڑ بیت، سب سبز بیت و بالگتر ءِ لبزی لغوی مانا باگے تریں۔ و ہمے واسطہ کہ اودا مردماں سکیں محنتی مردماں تا روچ مروچی ہم وتی لوگانی دیما سبزی کشنت و کشارکاری کننت و وتی ہمک روچیگیں زند ءِ ذمہ واری ہم پیلہ و سرجم کناں۔ نوں میرو نامیں مردارا گوشنت کہ بیا کہ اے گور اتکگاں، گور در حقیقت ءَ ہاسکے ناپیدیں شکل بیتیں کہ ہمائیں کہ چہ ہاسکا مستریں۔ چہ ہاسکا چہ مستریں، کانٹے ہم چو دگہ ڈولے نا، گوکا چہ کستریں۔ اے چرگا سک تیزیں۔ و اودا گوران ہم ہستیں، گوران، چک گوران و مات گوران، اے پد جنگ باں۔ بلے آئی ءِ نالائکی ءِ سبب ءَ میرو ئیگا، گڑا آ جت ہچ کت نہ کن، ایشانی کشار کہ ہلاس باں، گڑا آ گوشن کہ تو کہ مئے میر ئے، چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہیں۔ جی ہو، دک ءِ مانا و بزانت مارا معلوم کنگی ات و شمئے ٹیلیفون ہم مارا پکار انت۔ بلے بیا کہ من نزاناں منی ریکارڈ و ہستیں۔ نوں ادا منا گوشگا ایں، اے بانکیں سنگینیں گوہار شمع مسکین، کہ لالا جان تو جمادی الاول گوشتگ ات تو رد نہ ات ئے۔ عبدالرشید ڈنڈاری ءَ چش کو۔ و شمع مسکین، بدن درتکگیں دانگے چا او جیو چا ہو ریما پر بیتیں، من نہ سمجھگاں۔ بدن درتکگیں دانگے چہ ہو ریما پر بیت، من نہ سمجھگاں۔ دگہ ڈولیں گپے، 0852414370 ءِ سرا شما گوما جوڑت کت کنے، وتی جند ءِ دیوان ءَ پہر زرت کت کنے۔ نمبراں پدا یک رندے ما گوشیں گوں، 0852414370 ءِ سرا۔ خوش قسمت کئے بیت بنداتی کالا، گڑا چے بگوشیں، کہ آئی ءَ را ما ہوار کنیں و دیوان ءِ براہ و جلوہ ءَ جوڑ کنیں۔ اگاں شمئے ٹیلیفون لگ انت تہ ہمے نمبر انت، بلے ٹیلیفون ءَ چہ کہ آہاں اتکگے، اتکگے، شر اتکگے، ٹیلیفون ءَ کلولوئی جا گڑا بزاں ہمیشیں اتکا۔ جی، کئے چہ کجا چی؟ جی، بانکیں سنگینیں گوہار نسیمہ سبزل چہ دل سر بل نیورا چی گوما ہمراہداری کنگا۔ ما شمئے علاقہ اگاں بلنگور بگوشیں تو زہر نہ بے؟ بل نگور سر۔ بزاں گوادر ءَ گوشاں گوادر و بلیدہ ءَ گوشاں بلیدہ، نوں جیونی ءَ گوشاں جیوانی، و نوں ما گوشاں شمئے گاہ ما گوشاں بلنگور۔ چیا کہ ما الیکشن ءَ لگتگ ات یک سالے، گڑا ہمے صوبیدار ءَ کہ مئے مارا برگا گوشی ہم بلنگور جا رہے ہیں۔ ما نوں حیران بوتیں۔ گوادر، گوادر نہ، گوادر گوشاں۔ ما یو گوادر گوشیں، گوات ءِ درے نا۔ بلے آ دگہ لہتیں ہما دری راج کہ استیں، آئی ءَ را گوادر گوشاں، و بلیدہ ءَ را بلیدہ گوشاں، و بلنگور ءَ را بلنگور گوشاں، و کپر ءَ را کپور گوشاں۔ ہمے تو اردو زبان ءَ گپ کناں، جی۔ بلنگور گوشنت۔ جی، جی۔ ما گوشیں بلنگور۔ ما یو انچو گوشیں نا، ما کہ مئے وتی جند ءِ علاقہی حال ءَ۔ نوں ہمے چیزیں نا، ما ہر کس بچار نام کانسٹنٹ ایں، ویریبل نہ ایں۔ و یکے ءَ را ما گوشاں کانسٹنٹ، دومی ءَ را ما گوشاں ویریبل۔ نوں کانسٹنٹ کجام انت و ویریبل کجام انت؟ کانسٹنٹ ہما کہ یکیں جاگہ اوشتاتا، فرض کن تئی نام جمعرات ایں۔ گوہار اشکنگا ئے؟ اشکنگا ئے منا؟ جی، تئی نام اگاں جمعرات ایں، بلے جمعرات نام ایں، جمعہ ایں، پنچشنبہ ایں، سوری۔ تئی نام پنچشنبہ، مرچی منا چون ایں۔ تئی نام پنچشنبہ ایں، بلے پنچشنبہ نام زالبولی نام نے، بالفرض محال، انچو ازیوم بکن۔ تو اودا روے اشی تئی نام کے ایں، تو وتر ترجمہ مکن، من نام جمعرات ایں، میرا نام جمعرات ایں۔ اگاں تو سنگانی سر نندوکے پدا چو ہم مگو میں پتھر کے اوپر بیٹھتا۔ نوں باز مردم وتی ناماں وت ترجمہ کناں نا، اے نہ باں۔ جی ہو۔ اے کانسٹنٹ آں، یکے جاگہ اوشتاتگاں۔ بگوش، چاگردی دیمروی ءِ پڑا نوجوانانی کرد ءَ چو گندئے و جستے مئیر کتا، پسہ ءَ تو دات کت کنے یا اناں؟ جی سر، آ بسوچاں چاگرد بار و سک باز مئے ہم ما ہم وش ایں، بلے انچیں دورے اتکا کہ وتی طلب ءَ ہم کپتگاں۔ نہ وانگ ءِ سداں، نہ وتی مات پتانی سداں۔ بایدیں اگاں دگہ نہ کناں، وتا شر بکناں، بواناں۔ اگاں وہدے کہ وانگ ءِ پڑا رواں، گڑا آ شر بوت کت کناں۔ بلے۔ بلے آ نشہ ءِ نیمگ ءَ گیشتر روگایاں۔ اگاں آ کمو ہیال بکناں، بچاراں کہ مئے چاگرد چطور ایں، مئے علاقہ چطور ایں، یک روچے کہ واناں گڑا کسانیں یک لوگ توکا، یک بازار توکا، یک زہگے وانیناں، یک اسکولے پچ کناں، اے مئے واسطہ سک باز ایں۔ باید ایں اے جہد بکناں، کسانیں زہگاں بوانیناں اور نشہ نیمگ ءَ مرواں، بلے ما گیشتر گندگا سر مئے علاقہ ءَ گیشتر نشہ نیمگ ءَ کمک مدد ہم کنگا رہاں۔ بلے۔ یکے کہ توار بندی کہ کابرا کم کنی، مشی مرچی مرواں اے پلان جاگہ، مرچی مرواں اے جاگہ۔ اگاں وہدے کہ آ جہد کناں کہ کمک مدد کا بکناں، وانگ نیمگ ءَ برواں، اور کسانیں اسکول پچ بکناں۔ گڑا گیشتر رواں نشہ نیمگ ءَ، اے مئے واسطہ سک باز نقص ایں۔ ما ہمیشہ گپ جنیں سر، اشانی واسطہ کم ایں۔ بالکل، باز جوانیں گپ اتاں۔ سنگینیں گوہار، باز جوانیں گپ تو جت، شریں گپ جت، تعمیراتی سوچے ءَ گوں بندوک اتاں، و اصلاحی گپ اتاں، و تربیتی گپ اتاں، بلے اے گپانی سرا منی گوہار عمل اگاں یکے بکن گڑا بزاں آ اے امروز ءِ عمل نہ، عمل نیست ایں۔ ما ہم دو گپ کنیں، ما ہم گوشیں کہ عمل بکن، عمل نیست ایں۔ جی ہاں۔ اگاں یکے وتی واسطہ سوچی، وتی نشہ آ وتارا ہم سوچگا ایں، وتی لوگ مردماں سوچگا ایں، چاگرد سجیں مردماں ہم سوچگا ایں، پرچا کہ نشہ کنگا ایں۔ بالکل، بالکل۔ ایوب تجاور، ایوب، ایوب۔ بلے در آیگ سک مشکل ایں۔ بالکل راست گوشے۔ آہگے گوما جوڑگے لک منت وار، دکا تو پریت کت کنے زانے ای نا؟ سر، یک فرمائش است۔ نہ زانے، ہم بگوش فرمائشا۔ اللہ بخش صابر تواریں، قاضی پربندہ، دلا تاہیر۔ اللہ بخش صابر، اللہ بخش صابر تواریں۔ نہ، اللہ داد صابر۔ اللہ داد صابر۔ اللہ داد صابر۔ جی، پٹ اللہ داد صابر۔ قاضی پربندہ۔ آہاں، ادا بوتگاں، شنگ بوتگاں، اے گشندہ توار انا؟ جی، کال تا من برات سر کو تما یکی اے در من نہ بوتا، دگری بوتم، دمشی بوتا، آہاں، اگاں اے مبارک قاضی نہ بوتا، اللہ داد صابر دگہ پربندے تئی گوشانی ندر کناں، آہگے گوں جڑگے لک منت وار، کہ مئے بانکیں سنگینیں گوہارا لوٹ کتا اللہ داد صابر ءِ توارا یک پربندے ما جہد کنیں کہ آئی ءَ را پٹ ءُ پول بکنیں، بانکیں سنگینیں گوہار ءِ ناما ندرے بکنیں۔ جی، کئے چہ کجا چہ گوں ما جڑتگے، تئی شریں شوکیں شیرکنیں نام کئے؟ جی، مئے سنگینیں گوہار، جی گل، جی بگوش۔ جی برات، چونے جوڑے وشے؟ الحمدللہ، ما جوڑیں، شما وشے؟ شکر اللہ پاک وش کتا۔ چے گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ جی سر، چاگرد ءِ مردمانی بابت ءَ ایر کتا۔ تو چے گوشے؟ ما ہچ نہ گوشاں۔ تو نہ زانے، تو بگوش ہرچی کہ تو زانے۔ چاگردی دیمروی ءِ پڑا نوجوانانی کرد ءَ تو چون گندگا ئے؟ اشکا نشتگاں نان وراں، لاپ چاریناں، یا کہ ناں لیب کناں، کچکانی پاداں پروشاں، یا کہ ناں کارگشادی ءَ دیما اتکگاں۔ جی سر۔ کنگا سر، ما انچو بچار زندگانی ہمے نشہ ءِ دیر ءَ، ہمے نشہ ءِ دیما شتگاں اور ہمے نشہ ءِ آماچاں۔ بلے۔ جی سر، ما کناں، کسان کسانیں واجہیں براتاں گندگاں پر تمیز گپ جناں، بلے آیانی گپاں بچار، آیانی گپاں کروڑ باں، بلے نہ گنداں وتی کردار ءَ اور نشہ آں، ورگ ءَ چالاکاں اور پچ پوشاک ءَ کندگ ءَ کار ءَ درسا برابر، بلے وتی ماتانی، پتانی، برات گواریں اس طرح عزت کنگ بیگانے۔ ما کہیں مات پہ لٹ جنگ ءُ کشگ بیگا ایں۔ جی بالکل، یک ببر شور پسنی ءَ ہم گوستگیں ہپتگے گپیں کہ یک واقعہ بوتگا، یک ویلے بوتگا کہ یک چکے ءَ وتی مات گوں ساداں بستگ ات ءُ پہ تپر سر چوپتگ ءُ کشتگ ات۔ جی سر، دیتا ہے، منی مات ءَ را تاسے نہ دیت، بلکہ میں سر مئے چمانی ارس رتکگاں۔ باید بچکانی باید نہ کہ وتی ماتاں پہ لٹ بجناں تو بکشاں۔ جی، جی، بالکل راستیں ہبرے۔ ماشاءاللہ، سر باز جوانیں۔ لک منت وار۔ جست جواب نہ زانے۔ نہ زانے، نہ زانے منی گوہار۔ آگے گوں جڑگے لک منت وار۔ لک سلام، ہر کس کہ منا سلام دا، من تر پائن پر میرے سلام، سلامت وت روچ تو وش۔ روچ شمے ہم۔ گوں جڑگے اللہ داد صابر ءِ توار منی الان ٹریک دست ءِ اشارہ ءِ سرا، لنکک ءِ اشارہ ءِ سرا ایر انت۔ خالد سہیل ءِ گڑا ما چون گوشیں کہ let the finger do the song۔ اے دا بلوچ گوشدارگا انت، کمر بدل جان و جگر ساہ کپ، کمر بدل گوں استاد مستری اقبال ہواری ءَ جاوید صالح فون سرا منی گوما لائن ہم موجود انت۔ بلے زانے چے گوشاں کہ ہر چیز کہ نزیک انت و دست وارا انت، شر ہما انت۔ چیا کہ کارا کیت انت و جنگل و گیابان ءِ ہلینی ءِ مچ درد نہ وارت، چیا کہ دور انت و چرائی ءَ ہما کروچے مچ شرتر انت کہ تئی لوگ ءِ دپا انت و آئی ءِ چنگ و نزارگ آسان تر انت۔ ہمے دابا نوں ما رویں ٹیلیفون ءِ نیمگا، باریں چارنے کمر بدل و گوں ہمراہاں نشتہ مارا۔ کٹ کو، چوش کو شما۔ چوش کن شمئے زمانگ ءِ نماسگ۔ خیر، جہد کنے کہ مراد بخش آپسری توار غالباً شما سوتے لوٹ کنگا ئے اور شمئے پسند لوٹ ہما ایں۔ بلے اے دمانا کلوہے منی دیما ایریں، یک میسجے، گواتی کلوہ راہی کتا، مہپری ءَ چہ جمک ءَ چہ، جوڑی کنگا ئے، بالکل ما وش جوڑ برابر ایں۔ گوشی کہ دک گوشاں بردے دارا سلامت باتے، نہ، اے نہ ایں۔ مہپری تو گوشتا بلے اے نہ ایں۔ ما شما ٹیلیفون ان ودار ایں، 0852414370 سرا۔ بلے ہمے کہ مراد بخش توارے ہستیں، دل چو بے دئیگا ترہیتیں، اے دل ءِ حالیں منی شمن نادر کنے، خاص کر مراد بخش آپسری توارا دل کہ چو بے دئیگا درہیتیں۔ دل کہ چو بے دئیگا درہیتیں، منی حالا ہمے ڈولیں نے۔ نیستیں۔ اے نیستیں۔ بر یاد کہ مردم ایگا بشی ہئی، نو ہئی، ما گوشاں ہو، آ گوشی ہئی، اور اشی ارے، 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 ہم گوشاں، بلے باز وشیں گپاں، باز تامداریں گپاں، چہ رس ایت مار دست کپتا، گڑا ایشی ما نادر کنیں، خاص کر مستری اقبال تئی ناما، جاوید صالح تئی ناما، کمر بدل تئی ناما کہ شما مارا گوش دارگے وتی دکان توکا، شمارا ما بے ثواب نہ کنیں۔ پربند مراد بخش آپسری ءِ تو دل ءِ سانیں توار ءَ شمئے گوشانی ندر بوتاں۔ وہد کم ایں، پمیشکا ما جہد کنیں کہ گوں شما گپ ءُ تران بہ بی، شمئے ٹیلیفون ہم ہوار کنگ بہ بنت۔ ٹیلیفون لائن ءَ اے دمان ءَ موجود انت انور ہیرونکی، بلے بلوچ ءَ گوشتہ حق ءَ پہ حق بکن، حق ءَ حق بکن۔ راستیں ءُ حقیں ہبر بلوچ ءِ زیبائی ءُ جلوہ ناکی انت ءُ پہ حق ءُ راستیں گپ ءَ کسی ریاہ ءُ روح کنگ مہ بیتیں۔ البت سکیانی ساہت ءَ گوں براتاں ہمکوپگ ببو ءُ پرائی ءَ سکی برداشت بکن، لٹ بور، بلے ناراستیں ہبر پہ برات ءِ ہاتری ءَ مکن۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، چون ئے تو، ڈڈ ئے؟ شکر ہے، جوڑی ٹیم نہیں۔ ہبر گڑا مدے نا، پد دلا کپیں۔ انہ تو وت گڑا نادل انچو گوشے۔ آ، نہ، انچو گوشے نا، گوشے انفارمل۔ نا، منی گوہار، ما ظاہر ہے، ہار ستائی نہیں۔ تو نی برات ہے نا، طرف انچو گوشے۔ آ، چوشو کنے شما زمانگے مرد شو، چو سیاست دان۔ سر، ترچکا، ترچکا کہ۔ بلے برو۔ جی سر، وہدے کہ نوجوان کہ وت وتی ہما ذمہ واری ءَ واقف آں، وتی ذمہ واری ءَ زاناں، پہ وتی جند ءِ واستہ، پہ وتی راج ءِ واستہ، پہ وتی کہول ءِ واستہ، پہ وتی ملک ءِ واستہ، گڑا ملک آباد بی، راج آباد بی، چاگرد آباد بی، وشحالی کیت ایں۔ وہدے کہ ہمے نوجوان وتی ذمہ واری ءَ چہ غافل بی، بے پرواہ بی، بے حاجت بی، گڑا پہ وتی جند ءَ، پہ وتی کہول ءَ، پہ وتی چاگرد ءَ، پہ ملک ءِ واستہ مصیبت ءُ تکلیف ءِ واریں، دگہ ہچ آرت نہ کن۔ بالکل راست گوشے۔ باز جوانیں ہبر اتاں، باز جوانیں گپ اتاں۔ جی، سلامت بات ئے، روچ وش بات ئے۔ سلامت بات ئے، روچ شمئے ہم وش بات۔ گوں جوڑگ ءَ، مئے بازیں بلے گوشداروک انت کہ ما گوں ما جوڑگ لوٹ انت، 0852414370 ءِ سرا ٹیلیفون لائن شمئے ہاتریگی پچ انت ءُ شما گوں ما جڑت کت کن ئے۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی سر، نازش گپ ءَ۔ جی، بانک سنگین گوہار، بگوش چے گوشگ لوٹے؟ مرچی سر نوجوان کرد بابت گپ ءُ تران بوگا ایں۔ انا، کیا گوشی؟ تو گوشے۔ انور گوشی تو پرچا گوہار نازش تو ستائنے، مگو منا وش بی۔ آؤ، ستائینگ وشیں۔ ہم بھی ستائیں، آؤ۔ ہاں، نا، تو ستائیں، ما ترا ستائیں گو۔ اچھا سر، ما بچاریں کہ نوجوانانی کرد و سک باز مزنیں پہ چاگرد ءَ۔ بلے ما گندگاں کہ نوجوان کہ استیں وتی جند ءِ تہ ءَ جیڑہ کہ استیں گیش ءُ گیوار کنگ ءَ نیاں۔ پرچہ کہ نوجوانے کہ استیں وانی پہمی آئی ءِ تہ ءَ کہ استیں ہما شعور گڑا آ نوجوان کہ استیں وتی چاگرد ءِ ذمہ واری ءَ کہ استیں بڈ ءَ بندی ءُ کوپگ ءَ زوری۔ بلے مرچی من نوجواناں گندگا یاں کہ آ نوجوان کہ است چیزے گوں نشہ ءَ ہمگرنچی و چیزے کہ است ہما انٹرنیٹ و سوشل میڈیا یا کہ سوشل استان کہ است گیشتر ہمگرنچی۔ نوں اے قومانی وھدے کہ نوجوان کہ است اے چیزاں گوں ہمگرنچ بہ باں، آ وتی ذمہ واری ءَ کہ است شریں وڑیا پیلو کت نہ کناں، آ کہ راج و قوم کہ است شریں وڑیا دیما شت نہ کنت ہچ رنگا۔ نوں ہمے نوجواناں کہ شریں آیاں تو زانت کہ آ گڑا کسانیں سینٹر کہ است چاگرد توکا، کسانیں زہگاناں کہ است وانیناں یا کہ ہما کمک کہ است وتی ہما چاگرد مردمانی، گریب و نیزگارانی مدد کت کناں۔ و کہ است ہما وانت کت نہ کنت، ہما نوجوانی اسٹوڈنٹ، گڑا ہما اسٹوڈنٹ کہ است مدد و کمک کت کننت۔ اے وڑیں چاگرد توکا مئے نوجوان کہ است سک باز کم ایں۔ وانندہ وانندہ آں، بلے آ وتی آ چاگرد توکا ذمہ واری ءَ پیلو کنگ ءَ نیاں۔ جی، راست گوشے۔ آگے گوں ما جوڑگے لک منت وار، باز جوانیں گپ اتاں، زیبائیں گپ اتاں کہ تو گوں ما جت انت۔ بلوچ ءَ گوشتہ دور گندی و داناہی مزنیں ہبرے۔ باید انت کہ کس چو ہرے وڑا وتی پادانی دیما مچاریت، چو اشترا بہ بیت و دور بچاریت۔ پمیشا گوشاں، ہر مبو سرمباں مچار، ہشتر ببو و دور بچار۔ یک ٹیلیفونی انگت گنجائش ہستیں۔ جی، السلام علیکم۔ گپ۔ جی، جی، ہلو۔ جی واجہ، چون ئے تو ڈڈے؟ سر، من ڈڈ ما برابر ہوں، من ترا ای ٹیم باز مزور ہوں، مرچی نوجوانانی بارہ ما عمر دوست کلکوری و پلان ترا ای گپا گوشاں۔ بلے واجہ، ترا کئے نظر؟ مرچی نوجوانا منی جو منی وڑا گندگا ٹچ موبائل ان گواپ بستر سرا ٹچ موبائل دیمے دے پدا نانا پنڈ دپے دے بس۔ دگہ ہچ چیز ءِ قابل نہ آں۔ نہ، ہاں، بہرحال، ہو، انچوش ایں، اے تئی لیکہ ایں۔ بلے ما گوشاں نوجواناں اے ملک داشتہ۔ کہ ذمہ داری نہ زاناں، سر، ذمہ داری ہچ زرت نہ کناں، نہ زاناں۔ جی ہو، ذمہ داری۔ ما سوچگا آ وڑی نہ زاناں۔ جی ہو، آ وڑا کہ شما بوتگے آ ڈولا نہ ہاں۔ یعنی آ بلے سوری، یعنی دعا چو نہ، بلے گیشتر ہمے وڑا بازیں مردمے و سک ترقی ءَ روگا ایں۔ ہمے تعلیم ءَ رکھے آئی ءَ ونتا و آئی ءِ قدر ءَ زان۔ آ مزید دیما روگا ایں، بلے باز ہمچی است کہ آ و ہچ قابل نہ انت۔ ہچ قابل نہ انت۔ لک منت وار کہ گوں ما جوڑگے دیوان ءِ تہا بہر زورگے، گڑا ما ہوں نوجوان یا ما ہوں پیرینے نہ۔ او سر پیر نہ، ما پیر نہ۔ بلے گڑا تو، گڑا منا گڑا تو گوشے کہ شما نوجوان خراب ہے۔ پوند و دپ ایش دے۔ میں زیادہ چھوڑے پٹا، میں پوٹ اسپیٹ ہے، بلے میں ذہن تنگی الحمدللہ ورنا ہے، میں نو آج کل نوجوانانی پٹ جند ہستے ماشاءاللہ تندرست و برابر بنے آنی ذہن پیر ہیں۔ ذہن پیر ہیں۔ دکھ کے بارے ہمارا گوشت کنے نا۔ یہ بارے سر؟ دکھ، دکھ، دکھ۔ دکھ سر وہ گٹگار گوشاں۔ چیار گوشاں؟ گٹگ ایک چی دکھ کے مر گیا نا۔ نہ، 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 دگرے علاقے گالوارے بدل توارے۔ آگے گوں ما جوڑگے لک منت وار، لک منت وار، لک منت وار۔ انو ما ٹیلیفون ہوار نہ کنے، انو ما کائیں تچک، تچک خالد جان گوشیں کہ وہدا ما گڈی سیمسرا سر بوتا و منی اسکرین پیش دارگا مرچی، اللہ رحم کتا 60 میسج اتکا بارے وانگ بند نہ باں۔ جی، دکھ۔ دکھ تچکیں گونڈیں دارے کہ آئی ءِ یک سرے ءَ پتنیں گردیں سنگے کہ توک ءَ توک ٹنگ انت و ایشی ءِ سر ہمے ٹنگ ءَ گوازینگ و سربری نیمگ ءَ ہمے دار ءِ سرا کنڈی یے پر انت۔ اے پہ پژم یا کہ بندیک ءِ تاب دیگ ءَ کارمرز بیت انت۔ واہ۔ بردے دکھ و بردے دراجیں دار، آ بردے نہ انت۔ بلے ادا دکھ ءِ کہ ما گپا ایں، کمکے تو نزیک اتکگے انور ایرونکی، بلے دکھ ما زانے چیارا گوشاں؟ دکھ ما جلک ءَ گوشیں کہ جولاہے گرا گون ایں، ایشی ءِ زگریں نام دکھ ایں۔ ادا لکھتا کہ پٹے گوپگا کارمرز بیتیں۔ تو بزاں پسہ داتا راستیں، بلے سک راست نہ انت، تو وتی ہم سرپد نہ بوتگے، تو تچک تچ شتگے نقل کتا کجا؟ سید گنجا، سید گنجا وتی جاگہ سیل لکھتا، بلے تو ڈیفائن کت نہ کتا۔ شاہ فیصل چہ گورکوپا چی گوشیں کہ راجی ورنا وتارا بحیثیت راج وتارا یکجاہ بکننت و وتی آنی درداں سرپد بباں و وتی راجا را پلگار بکننت و ہمک سلکاریاں چہ وتارا پلگار بکننت۔ وتی چاگردا شودار کنگے ہاترا یک شریں کوشستے بکننت و چوش مبیت کہ ما گوں وتی چماں تہنا وتی راجا پہ زوالی ء بگندنت۔ باز جوان، زبردست۔ چوناہا شاہ فیصل مدام کہتیں جوانیں، یک شریں سرپدی مردمے، سرپدی گوشدارے کہ شریں سرپدی گپ نبشتہ کن، راہی کن، لک منتوار۔ کہیں روشنا بلوچ؟ روشنا بلوچ، روشانہ بلوچ، روشانہ بلوچ، تو گوشے کہ مائی کزن مہرجان بچکند سلام برد، سلام برد۔ کیا را؟ مدام، اچھا، سلامت بات ئے گڑا گوشگے، مدام سلامت بات ئے۔ دیوان دوستدار کے لک منتوار، کپے انگریزی، کپے اردو، کپے دگہ زبان ء ڈچے گا اتکگتے، بلے مئے دیوان ء براہ جوڑ بوتے۔ نسیم محمد دکاندار ہیرونکی اتکا گوشیں کہ تو جوڑ وش ئے، بالکل ما وش جوڑ وشاں۔ دیوان ترا دوست بوگیں، تئی لک منتوار۔ او ہمے اے دابا گل زمین دشتی گوشیں کہ جست ء پسو دوک تچکیں گونڈیں دارے کہ آئی ء یک سرے ء پتنیں گردیں سنگے ء توکا توک ٹنگ انت۔ بلے دوک گوشاں زگریں بلوچی ء جلکارا۔ او من سمیر وفا چہ بلیدہ ء چہ یات کنگ ء دیوان دوستدار ء گوشدارگ ء تنویر نظر ء توار ء یک لوٹے کتا۔ اتکا ایوب شاہ چہ تجابان ء چہ سلام دیگ ء انت۔ وعلیکم السلام۔ رحیم امراض ء دیگ ء، رحیم امراض مارا بلکن گوش نہ داریت، مرچاں بے حاجت بوتا، مارا گوش نہ داریت، ٹیلیفون ہم نہ کن، بلے ہیر ہر کسی وتی ذاتی کار بنتیں، ذاتی دزگٹی بنتیں۔ اسحاق اسد و عارف نور، نسیم محمد و سوتی نور خان بزنجو۔ اگاں نہ بوت ما لوٹیں پہلی۔ و ہمے دابا گوں ما ہمراہداری کنگا مہرجان مہر و ملک جان چہ سری کلگ کسانکیں برات جوڑ وشے، مدام شاد باتے۔ جی منی کسانکیں گوہاروکاں شما وشے جوڑے۔ بانی اتکا گوشیں کہ السلام علیکم قدیر، مدام وشیانی منگیراں باتے۔ او چوشیں وفائی گڑا وعدہ کنت و پدا نیاہاں و چوشیں بے زبانیں مردم، ہا، ہا، ہا۔ سلامت باتے، کندگے جتا، بلے آہو، اے وڑا ہم بنتے بانو گوشگے۔ و نثار میجر جتوئی سرپدی میسج راہی کن ساجد حافظ جتوئی ہمراہی چہ بل نگورا چہ بزن بلنگورا چہ۔ اگاں انسان وتی سالانی سال ء نز آورتگیں علمی مڈیا چہ وتی کست و کینگ ء ناعاقبت اندیشی ء سوبا دست ء وت جوڑ کتگیں بمبانی دپار مکنت و کیت وہدے کہ کس چہ کسا چیر نہ بیتیں، نہ کہ ہدا، نہ فرشتہ و نہ شیطان و نہ بنی آدم۔ چی؟ نہ ہدا، نہ ہدا منی اللہ، نہ ہدا، نہ ہدا، نہ فرشتہ، نہ شیطان و نہ بنی آدم۔ ابید چرشاں بنی آدم وتی جندے ہستی ء رازا ہم، جندے ہستی ء رازا ہم چونکا، رازا ہم الم درگیجیتیں و وتی موتا و رند ندیستیں باندات ء ترسا بلکیں چو لپرزگ مہ بیتیں۔ اے گپ منی نزاں کمکی، میجر جان، پہلی لوٹیں، معذرت لوٹیں، بلے یک لبز امانتے کہ مئے پالیسی ء چہ در ات، ہدا۔ ہدا چنا وت اتکگی نہ گوشاں، بلے اللہ پاک را اللہ پاک گوشاں، بلے ہدا توشکے ہم چی نہ بیتیں۔ بہرحال، اے یک تئی جندے ذاتی لیکہاں، یک دگہ کے لیکہاں تو زرتگاں، بلے باز جوانیں رنگے شما ٹہینتگاں۔ او من چہ بل نگور کپ کپارا چہ صد گنج دشتی سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ دیوان دوست دارا گوش دار، دیوان چراگ گوشتا منا۔ وش و جوڑ ئے۔ ہر وہد تو سلامت بات ئے، منی دعا انت تو مدام گل و شادان، گل و شادان بات ئے۔ او منی سلام سر بکن ایاز حسرت، ایم بی داد، سوتی پرکاں عبداللہ ثناہ۔ تاہیدی انچیں گر کہ منی دل ترا برو چو مکن ئے نا۔ حالے راستے؟ جی، ایشی ہم پر کنے۔ نور بلوچ ایرونکی سلام دیگا انت جی گلارا۔ سکندر بلوچ شادی کورا دیوانا دوست دارگے گوش دارگے لک منتوار۔ ہمے دابا گوما گڈی میسج اتکا مارا سر بوتا، سوری من نہ سمجھت جستے جواب۔ ہئی۔ دوک گوشن جلکارا، ہما جولائیگارا گون بی کہ پژم پوٹاں گوپیتیں شرماشاں دوک، ایشی زگریں بلوچی نام انت۔ نوں گوشداریں پربندہ، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ سلامتی، سلامتی، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں، چہ منی گپاں چہ کسے دل آزاری، حوصلہ شکنی بوتا، دل چلی بوتا، لوٹیں پہلی۔ اللہ ء باہوٹ باتے۔